شەرقىي تۈركىستاننىڭ مەركىزى ئۈرۈمچىدە بىر كېچىدىلا ئەۋجىگە چىققان غەزەپلىك نامايىش 26-نويابىردىن باشلاپ خىتاينىڭ باشقا شەھەرلىرىگىمۇ يامرىغان. تىۋىتتېردا تارقالغان سىنلاردا خىتاينىڭ ئەڭ چوڭ شەھىرى شاڭخەيدە نامايىش قىلغان خەلق «كومپارتىيە يوقالسۇن، شى جىنپىڭ يوقالسۇن» دەپ شوئار توۋلىغان. يەرلىك مەنبەلەر ۋە تاراتقۇلارنىڭ خەۋىرىگە ئاساسلانغاندا، نامايىشچى ئامما ئوت كەتكەن بىناغا قارىتىلغان قۇتقۇزۇشنىڭ كېچىكىشىگە دائىرىلەرنىڭ كوۋىد-19 يۇقۇمىنى قاتتىق قامال قىلىش تەدبىرلىرى سەۋەب بولغان، دەپ ئەيىبلىگەن. بۇ ئىش چەت ئەل تاراتقۇلىرىنىڭمۇ دىققىتىنى تارتتى. گېرمانىيەدە ئەڭ كۆپ ئوقۇلىدىغان گېزىتلەرنىڭ بىرى بولغان بىلد گېزىتى يېقىنقى 10 يىلدا بۇنداق چوڭ كۆلەملىك ھەرىكەتنىڭ يۈز بەرمىگەنلىكىنى بايان قىلىپ، ساقچىلارنىڭ بىر قىسىم نامايىشچىلارنى قولغا ئالغانلىقىنى بىلدۈردى. بىلد گېزىتى يەنە يېقىنقى يىللاردىن بۇيان خىتاي خەلقىنىڭ ئۇيغۇر خەلقىنى قوللىشى دائىرىسىدە ھېچقانداق ھەرىكەت قوللانمىغانلىقىنى تەكىتلىدى. بۇ ھەقتە بايانات ئېلان قىلغان شەرقىي تۈركىستان ئۇچۇر ۋە مەدەنىيەت مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش ئەپەندى شەرقىي تۈركىستاندا ۋە خىتاينىڭ ھەر قايسى جايلىرىدا يۈز بېرىۋاتقان ئىشلارغا سەزگۈر ۋە ئېھتىياتچان مۇئامىلىدە بولۇش كېرەكلىكىنى تەكىتلىدى. ئۇ مۇنداق دېدى: يىللاردىن بۇيان ئۇيغۇرلار زۇلۇمغا ئۇچرىغاندا، بولۇپمۇ يېقىنقى يىللاردا ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچرىغاندا، ھېچبىر ۋاقىت خىتايلار ئۇيغۇرلار ئۈچۈن ئاۋاز چىقارمىدى. ھازىر خىتاي خەلقىمۇ يۇقۇمغا قارشى تۇرۇش نامىدىكى قامالنىڭ تەسىرىدە بېسىمغا چىدىماي ھەرىكەتكە ئۆتتى. لېكىن خىتاي ئەزەلدىن ئۆز خەلقىگە باشقا، ئۇيغۇرلارغا باشقا مۇئامىلە قىلىپ كەلدى. شۇڭا بىز ئۇيغۇر خەلقىنىڭ 5-ئىيۇن قىرغىنچىلىقىغا ئوخشاش يەنە بىر قەتلىئامغا ئۇچراپ قېلىش ئېھتىماللىقىغا قارشى ھوشيار تۇرۇشىمىز كېرەك. 11-ئاينىڭ 25-كۈنى ياردەم ئەلى فوندى جەمئىيىتى ئاياللار كېسەللىكلىرى دوختۇرى ئايشە دوماننى گېرمانىيەنىڭ دۇيسبۇرگتا مېھمان سۈپىتىدە تەكلىپ قىلدى. ئايشە دومان شەرقىي تۈركىستان مەدەنىيەت ۋە ئۇچۇر مەركىزىدە ئاياللارنى تەربىيەلىدى. ئائىلە مەسلىھەتچىسى ئاسىي توركان ئۇيۇشتۇرغان بۇ يىغىن ئەھمىيەتلىك ئۆتكۈزۈلدى. مەلۇم بولۇشىچە، دوكتور ئايشە دومان بېلگىيە ۋە گوللاندىيەدە ئاياللارغا تېببىي مەسلىھەت بېرىشنى داۋاملاشتۇرماقتا ئىكەن. خىتايدىكى سانائەت شىركەتلىرىنىڭ پايدىسى 2022-يىلى 1-ئايدىن 10-ئايغىچە بۇلتۇرقى ئوخشاش مەزگىلدىكىگە سېلىشتۇرغاندا 3% تۆۋەنلىگەن. دۆلەتلىك ئىستاتىستىكا ئىدارىسىنىڭ سانلىق مەلۇماتلىرىغا قارىغاندا، 10-ئاي ئىچىدە يىللىق تىجارەت كىرىمى 20 مىليوندىن ئاشىدىغان سانائەت كارخانىلىرىنىڭ ئومۇمىي پايدىسى 6 تىرىليون 988 مىليارد يۈەن بولغان. نۇرغۇن ساھەدە ئۆلچەنگەن ئىقتىسادىي ئۈنۈم خىتاي ۋىرۇسى پارتلىغان دەسلەپكى ئايلاردىن بۇيانقى ئەڭ تۆۋەن سەۋىيەگە چۈشۈپ قالغان. ئىراننىڭ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا تولۇق ئەزا بولۇشى قانۇن لايىھىسى پارلامېنتتا ماقۇللاندى. ئىران تاراتقۇلىرىنىڭ خەۋىرىگە قارىغاندا، ئىراننىڭ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا قاتنىشىشقا مۇناسىۋەتلىك لايىھەنىڭ ئاساسلىق تېمىسى ۋە تەپسىلاتلىرى مۇزاكىرە قىلىنغان ۋە ئىران پارلامېنتىدا ئېچىلغان ئوچۇق يىغىندا بېلەت تاشلانغان. ياۋروپادىكى ئىككى مۇھىم ئۆزەك سودىسى خىتاي ۋە ئامېرىكىنىڭ تېخنىكا رىقابىتىنىڭ قۇربانىغا ئايلاندى. غەرب خىتاينىڭ ياۋروپانىڭ مۇھىم ئۇل ئەسلىھەلىرىنى ئىگىلىۋېلىشىدىن ئەندىشە قىلىۋاتقاندا، ئىككى كېلىشىم توختىتىلدى. ئالدىنقى ھەپتە گېرمانىيەدىكى بىر ئۆزەك زاۋۇتىنىڭ سېتىلىشى توسالغۇغا ئۇچرىغاندىن كېيىن، ئەنگلىيەدىكى ئەڭ چوڭ ئۆزەك ئىشلەپچىقارغۇچىنىڭ خىتاي بىلەن بولغان سودىسىمۇ توختىتىلدى. ھەر ئىككى سودىدا خىتاي ئىگىدارچىلىقىدىكى شىركەتلەر دۆلەت بىخەتەرلىك ئەندىشىسى دەپ كۆرسىتىلدى. شىمالىي كورېيە رەھبىرى كىم جوڭ ئىن 18-نويابىردىكى قىتئەلەر ئارا ئۇچىدىغان باشقۇرۇلىدىغان بومبا سىنىقىغا قاتناشقان ھەربىي ئەمەلدارلارغا ئۇنۋان بېرىلگەن بىر مۇراسىمغا قاتناشتى. كىم جوڭ ئىن بۇ يەردە قىلغان سۆزىدە ئۆز دۆلىتىنىڭ دۇنيادىكى ئەڭ كۈچلۈك ئىستراتېگىيەلىك كۈچكە ئىگە بولۇشىنى نىشان قىلغانلىقىنى ئېيتتى.